شہر باغن سمندر جوش جام روکلی صوبی سے دریا سے نگاہ ہندن خان سوچتا زینا وسیع بیا سورے صفتہ کنان لیڈرہ نامی بلوچاں حق کی تعریف شاعراں سردار گواراں بگٹی ہے ہسٹری شوندیاں لندن اکثر پڑھی سی گوش فروش محنتاں پاسپو تعلیم شموداں گت طوبی الکاں نندن ازبی سی ہمودا ولن سال گوستگاں قیمتی بلڈنگ تھتی تی جند ذاتی ملساں زوارہ پہ سب سے صرفاں کو جزو گھاٹے سنگتاں 2013 نسالہ سوچتی ملک رواں بیا کھتی جندہ بلوچاں ڈک سکاں گونکفاں مخلوق اول انتظار ہے گرت خوشحال ہیں دلاں کو نشت ڈیرہ بگٹی آتی جائیداد جگہاں بگٹی قوما پجڑ سا بھی گھر میں سائتاں کسے سیالے آڑسیں پجھتی ہے واراں واسل شدہ گجہ کس پیش بیت جوریں بداں دشمناں کنٹرول کھتی ہے گو مزاری دہشتاں وہ آخری خوشی اگرتا ہے کبھی بے صوبہ نواں اکلاں شدانا ہے نا غیرتانی ہندنا سی علاقائی فسادان ہے منندی سوچچاں کشت کوشاں ہون لٹاں وقت ایکسیڈنٹاں جیڑ وہ چنگو مڑائی مال برائی چکتاں یا زمیانی اڑیا ہک بیا سیما دراں بت کے ہر گیا مسئلہ ہے دیر نزدیک دیاں گواں کچت سردار کارتاں لازمی گفتاں بیاں ادا رنج تھیا کسنے لی وامنی گیے شگاں اصل دورانی دشمنیاں کو دوستیاں تبدیل کاں کانتی میں ماں ہزاریں ہر کسی کار گوتواں مخلو رو ہیلا ہندا کل امیداں گندگاں پیادگیں پندھے دے بازیں چری یکو مادلاں راست کو داوان روڈاں روشتی گاڑی بھاں دادنا سردار سخیے سینا کل جیاں اصل ننگرا 24 کلا کا ایرنی دسر خواں امسرو لینا جتیاں پجگیں چاو نگاں چاکرو شازینو گواراں میں کلی سپر طاقتاں بچتاں سردار تلالہ ہندو خانداناں دھراں سوچ سمنجانی وکیلاں کل زانندگاں سردار شازن بگٹی ہے کل تحریک ظاہراں مرد بڑے سی قوم روزی یا ذریعہ بھی سباں وسکتی کو نوکریاں آڈرانی کشگاں اولا بازگری بیلاں کلانی تڑانی واجہاں روڈ ہسپتالو سکولو بجلی پجیں تگاں تی ترقیاتی کار سگیں لیک وہ صاحباں دراں بیاں کیسانی مسائل یکویں جیلاں رواں تے سردار شازن نمبراں چا فون کن جوڑی شلاں دا ریاباں قیدی شمودا کاں سرداراں ملاں شیخ سگیں کار کاڈاں ماہو استاری بلاں چوکے اکبر خان نواب کل تحریک روشنا و وزیر اعلیٰ رئیس ابھی صوبہ مزاں است وقتیہ گورنر نشت ضلع دفتراں دا روش پروشیہ ملاقات دا صدراں جنرلاں رہنما اکبر نواب غیرتی الفاظ تھاں ڈنگ بیت پارلیمنٹ ٹوکتی گو افسراں اکبر نام وزن دمار صدیاں دا کوڑنا نہ صرف بگٹیاں سر کل بلوچاں بازنا ماں عشق تو روح زمیہ حق برائے آزماں ہر برائے آزمیہ اکبر نام گوائنا ہندو خاندان گار نویاں دوبرہ گردٹاں اکبر سونے نواسکتی کل کاراں قابلاں اے دگو نیمراں نجکاں پیلویں پنداں جناں ہر کے اگا برزگی بے کو ڈکو برداشاں گزاں سردار شازینو گواراں مرد سیاسی لیڈراں پارٹیاں بہت کیاں سیاستہ حصہ گراں سن 2000 سالہ 18 جولائی گونٹتاں صوبائی قومی سیٹا ہردنا شرکت تگاں ایک گو میدان بیاں اصل لازمی جھنڈا براں اول عوام دوستیں بلوچاں ہر کسا سنبھال تگاں لیک وہ گھنٹی کی بیتے کل ہنداں گوستگاں نی وتی ضلع وزیر اوڈے ایم این اے وساں باز بلوچ خوشی و حوصیں کے بست سبزیں کوکراں ایت پر نام بلوچا برز گوارو خیں جڑاں دا گرد بشاں مرگا میٹے بیڑا نہ براں لشکر تحریک بازیں رمئی بیانہ زیادہ و خدا ڈکاں رکھے میں غریبی ارزنا تھی رحمتہ محروم خنے نیک تعدادن جیاں شے مدد تاکیں خدائیں پشتن سوریں قرآن نام میں شاعر دلی جامنا واقف اکثر جیاں بس شعرہ حمیدہ مچ مگال قیمتی گٹر تگاں